مسلمان جو من گلستان آهي مسلمان جو من گلستان آهي كافر جو اندر بيابان آهي مسلمان جو من گلستان آهي كافر جو اندر بيابان آهي مسلمان جو من او مسلمان رب دی عبادت کرے تو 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 ت جنت جی ڈگری اسا فرحان آہے ت جنت جی ڈگری سا فرحان آهي مسلمان جو من گلستان آهي مسلمان جو من گلستان آهي اين کافر جو اندر بيابان آهي مسلمان جو من مسلمان تو باج بن جات گل هن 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 ٽريل جن گلن جو قبرستان آهي ٽريل جن گلن جو قبرستان آهي مسلمان جو من گلستان آهي مسلمان جو من گلستان آهي كافر جو اندر بيابان آهي مسلمان جو من زقومن جا ون جن ت ابليس جاسر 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 كفارن جي خوراك خربان آهي كفارن جي خوراك خربان آهي مسلمان جو من گلستان آهي مسلمان جو من گلستان آهي كافر جو اندر بيابان آهي مسلمان جو من هي جگ آهي عالم آفات جو گھر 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 اين جنت ۾ مسلم ت سلطان آهي اين جنت ۾ مسلم ت سلطان آهي اين کافر جو اندر بيابان آهي مسلمان جو من گلستان آهي مسلمان جو من گلستان آهي اين کافر جو اندر بيابان آهي مسلمان جو من اتس عيش و عشرت زماني میں ظاهر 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 جهنم کو کافر جو اسکان آهي مسلمان جو من گلستان آهي مسلمان جو من گلستان آهي کافر جو اندر بيابان آهي مسلمان جو من اين کافر جي بھانگي ۾ پٿر جي پوجا اين کافر جي بھانگي ۾ پٿر جي پوجا اين کافر جي بھانگي ۾ پٿر جي پوجا
ऐं काफिर जे भांगे में पत्थर जी पूजा अबू अब्द तोला ए रहमान आहे अबू अब्द तोला रहमान आहे मुसलमान जो मन गुलिस्तान आहे मुसलमान जो मन गुलिस्तान आहे ऐं काफिर जो अंदर बयाबान आहे مسلمان جو من گلستان آهي کافر جو اندر بيابان آهي مسلمان جو من